السلام علیکم، میں ہاں ملک افضل تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اجو ولاگ۔ امید کریندے ہیں تساں سارے ٹھیک ہوسو۔ اگر ٹھیک ہیوے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن لازمی دبیسو تے ساݙے پیج کوں وی فالو کریسو۔ تہاکوں اساں ݙکھیندے پئے ہیں پنجاب دے رنگ، اے ساݙا علاقہ ہے ویورو۔ اساں ایں ٹائم سولر موٹر چلائی کھڑے ہیں۔ ٹائم کافی 4، 3:30 دا تھیندا پئے تے ماشاءاللہ پاݨی اڄاں بہترین فرسٹ کلاس پاݨی ہے پیا۔ ݙیکھ سڳدے وے ویورو تے دوستو، ساݙے پنجاب دے رنگ، اے ساݙا گاؤں دا علاقہ ہے۔ ݙیکھ سڳدے میݙے یہاں بطخاں ویندیاں پئین پاݨی تے۔ تے اے ساݙا ݙیکھ سڳدے وے ملک مجاہد حوضی چوں پاݨی پلیندا کھڑا ہے تے تھوڑے سامݨے ترے پینل لڳے کھڑے ہن۔ ویورو تے دوستو، اڄ ایویں اساں کھڑے ہاسے، اساں آکھیا اپݨے دوستاں تے ویوراں کوں اپݨے علاقہ ݙکھا سڳدے ہیں۔ ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، گھنٹی کوں نہ بھلسو۔ ویورو تے دوستو، اللہ تہاکوں سلامت رکھے۔